بیان فرماؤ بیان فرماؤ اول نانا شاید بہن تقسیف سا یاسر कौन है कौन نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت Oh,
محترم
سامین اے آئی تھی مبارک محفل پیاری محفل شب برات دی رات دے وچ اے تساں دے اساں جاگ کے جڑے بیٹھے ہیں اے محفل کرندے پئے ہیں اللہ دی بارگاہ دے وچ دعا ہے کہ مالک باری تعالی ساری کاوش کو قبول کر کے سب کو ایدا بہترین اجر و ثواب آمین حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرمانے روایت کرنے کہ ترائے شخص ایسے ہیں جنہاں دی بخشش دی ضمانت جنہاں دی کامیابی دی ضمانت اللہ تبارک و تعالی خود عطا فرما رہے ہیں وہ ترائے شخص کیڑے پہلا شخص او کہ جڑا اللہ دی راہ دے وچ جہاد واسطے نکل دے اللہ دی راہ دے وچ جہاد واسطے نکل دے اگر وہ مر کے شہید تھی ونجے یا بچ کے غازی بن ونجے دا اللہ تبارک و تعالی وہ کو شہادت دا بھی ثواب عطا فرمانے دے غازی دا بھی ثواب عطا کیونکہ جڑا اللہ دی راہ دے وچ چل کے گئے میدان جنگ وچ گئے دو صورتیں یا تا وہ شہید تھی ویسی یا ول بچ کے گھر آ ویسی اگر اتھے جنگ دے وچ کو شہادت مل گئی ہے دا سبحان اللہ کیا ہی شہید دا ثواب ہے کیا ہی مقام ہے ہوندا اور اگر بچ کے آگے نہ والو غازی بن گئے دوسرا شخص او جیرا اللہ دی رضا دی خاطر اندے گھر رہتا ہے مسجد وچ آئے اور مسجد دے وچ آ کے او کو کچھ تھی گئے یا او ای دنیا تو پردہ کر گئے دا اللہ تبارک و تعالی گارنٹی دینن کہ او شخص جڑا ہے جنتی ہے کیونکہ اون دی جڑی موت ہے او اللہ تبارک و تعالی دے پیارے گھر دے وچ تھئی ہے اے اللہ تبارک و تعالی دے جڑے گھر ہونے اے صرف اتھائی نہیں اے اتھائی نہیں اے ایویں سمجھ گھرو جویں اسمان دے تو کو تارے نظر آنن ایویں اسمان دے جڑے اللہ دے گھر اے زمین دے تارے بڑھ کے اسمان وچ چمک دین سبحان اللہ سبحان اللہ جڑے زمین دے اللہ دے گھر ہیں مساجد ہیں اے ایویں اسمان دے چمک دین جویں زمین دے اے زمین دے تارے ہون سبحان اللہ اساں اُتے دیکھے اساں کو تارے نظر آنن ਇਵੇਂ ਜਿਹੜੇ ਉੱਤੋਂ ਵਾਲੇ ਕੱਲੇ ਦੇ ਦਿਨ ਤਾਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਬਾਕੀ ਹਰ ਜਾਂ ਅੰਧਾਰਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਜਿੱਥਾਂ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਆਉਂਦੇ ਉਹ ਤਾਰੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਹੀ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਆਵੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਕਾਇਮ ਗੁਜ਼ਾਰੇ ਵਕਤ ਆਪਣਾ ਗੁਜ਼ਾਰੇ ਅਗਰ ਸਹੀ ਸਲਾਮਤ ਰਾਹੇ ਅੱਲਾ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਤਾਂ ਉਹ ਵੀ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਸਵਾਬ ਹੈ ਅਗਰ ਇੱਥੇ ਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਦੀ ਖਤਮ ਥੀ ਵਜੇ ਤਾਂ ਉਹ ਹੀ ਜੰਨਤ ਹੈ ਇੱਕ ਦੂਜਾ ਸ਼ਖਸ حضرت ابو امامہ فرمانے کہ یہ شخص کے بارے بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنت کی گارنٹی دی سبحان اللہ تریجا وہ شخص جے دے بارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنت کی گارنٹی دتی ہے وہ شخص جیڑا اپنے گھر دے وچ داخل تھیندے داخل کھیوڑ دو بعد اپنے جو ہی دروازے دے قدم رکھیندے گھر وچ کوئی ہے یا نہیں ادے السلام علیکم گھر جیویں داخل تھیندے آدھے السلام علیکم سلامتی بھیجے دے او کو جواب مل دے یا نہیں ملدا انہیں سلامتی بھیج دیتی ہے اور جتنی دیر تک ان گھر وچ راسی اللہ دی سلامتی ان گھر دے وچ محفوظ ہے اللہ دی سلامتی ان گھر دے وچ نازل تھی ویسی اور او شخص جتنی دیر اپنے گھر دے وچ راسی کیونکہ او اللہ دے نام گھن کے آئے سلام گھن کے آئے اللہ دا حکم پورا کر کے آئے لہذا اگر او دوران میں کو کچھ تھی ویسی حیات رہا تا تاں بھی او کو ثواب ہے اگر موت آ گئی تاں بھی او دے وقت جنت دی کرے اے ترے شخص حضرت ابو امامہ فرمانے کہ انہاں ترے شخص دے بارے کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنت دی گارنٹی کیتا محترم سامعین آیت کریمہ تلاوت کیتی ہے اللہ تبارک و تعالی نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان الذین یتلون کتاب اللہ او لوگ جڑے اللہ دی کتاب دی تلاوت کرے ہیں اللہ دی کتاب کیڑی قرآن پاک اے قرآن پاک اللہ دی کتاب ہے اے قرآن پاک اللہ دی کتاب ہے اللہ تعالیٰ نے حضرت جبریل امین دے ذریعے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب مبارک دے آپ دے مبارک دل دے اللہ مبارک و تعالیٰ نے ایک کتاب نازل کر دی سبحان اللہ ایک کتاب کی اہمیت دا اگر اندازہ لام دے دا اے دے گھرو کہ ائی کتھوے ائی کے دے کولے گھر کے آنے والا کون ہے جہی کتاب کو بھیجنے والا اللہ تعالی جہی پوری دنیا دا خالق جہی کتاب جینے اتے آئی
وہ حضرت محمد مصطفی احمد مجتبی آمنہ دلال صلی اللہ علیہ وآلہ وسلم جہے تمام نبیوں تو افضل ایک لکھ چوی ہزار پہ عمر دے سردار اور جڑے ہی کتاب کو گھن کے ہے جبریل امین وہ ایک لکھ چوی ہزار فرشتہ بھی دئی کتاب دے بارے کوئی شک بھی نہیں رہنے دا قرآن کریم شروع تھی دے اللہ تبارک و تعالی نے سورۃ البقرہ دی ابتدا دے وچ فرما دتے ذالک الکتاب لا ریب فیہ اے او کتاب ہے کہ جے بارے کوئی شک بھی کہنی جے بارے اللہ تبارک و تعالی فرما دے کوئی شک بھی کہنی تے جڑا بندہ اودی مخلوق وچوں کوئی شک کرن دی کوشش کرے تے ویلا نہیں خیال کہ او مخلوق اتنا بڑا حقدار ہے کیونکہ جے خالق نے فرما دتے جڑے خالق نے فرما دتے کہ یہ کتاب وچ کوئی شک بھی کہہ نہیں ہے میرے تو پورے میرے محمد صلی اللہ علیہ وسلم دے نازل تھئی ہوئی ہے جبریل امین کہن کے ہیں ہن جڑا بندہ اینے شک کرے سی اینے وچ اپنا عیب کرے سی اینے وچ کوئی نہ کوئی تہذیب کرن دی کوشش کرے سی اینے وچ کوئی کمی بیشی کرن دی کوشش کرے سی دا او اپنے آپ کو اللہ دی مخلوق تکوا مردا حقدار کوئی نہیں وہ کوئی بھی مخلوق ہو سی مالک دی مخلوق کی جو کہہ نہیں کیونکہ مالک کی مخلوق کی تو ہے تو انہوں نے گال دے شک کیا محترم سامعین اللہ تبارک و تعالی نے فرمایا ان الذین یتلون کتاب اللہ جہے لوگ اللہ دی کتاب دی تلاوت کرے ہیں یہ قرآن کریم دی تلاوت کرے ہیں اگے قرآن فقو مما رزقناہ اور جہرا اللہ تبارک و تعالی نے انہوں کو رزق دیتے ان کو اللہ دی راہ دے وچ خرچ کرے ہیں وَعَقَامُ الصَّلَاةِ اور جہے نماز قائم کرے ہیں اس طرح خوبیاں اللہ تبارک و تعالی نے کہنا ہے باوی سپارے چاہ جاتے ہیں جہے اللہ دی کتاب دی تلاوت کرے ہیں جہے نماز قائم کرے ہیں اور جہے اللہ دے دتے ہوئے رزق کو اللہ دی بارگاہ دے وچ اللہ دی رضا دی خاطر خرچ کرے ہیں دا اللہ تبارک و تعالی فرمیندے تجارتن لن تبور اے ایسی تجارت ہے جہدے گھاٹا ہے وی کہنا جڑا بندہ کاروبار کریندے تجارت کریندے اودے گھاٹا نفع شامل ہوندے گھاٹا ہی آ سکدے نفع ہی آ سکدے شامل ہوندے نو احتمال ہے لیکن اے طرح کم اگر اللہ نال انہاں طرح کم دی تجارت کرے سو دا اللہ تعالی فرمیندے کہ انہاں کم وچ گھاٹے دی گال ہی کہہ دی گھاٹے دا سوال ہی پیدا نہیں تھی تجارت لن تبور اے او تجارت ہے جنے وچ کوئی گھاٹا ممکن نہیں کہنی لیوفیہم اجورہم ویزیدہم من فضلی پہلے دا اللہ تعالی تواڈے مطابق انہاں دا اجر تو کو دے دسی اگر تواڈے زیادہ خلوص ہوندا ویسی تے ویزیدہم من فضلی اودا اجر وی ودھدا ویسی سادش خلوص تھوڑا ہو سی دا اللہ تعالی سب کو تھوڑا منافع دے سی منافع ملنے گھاٹا دے ہی کہنا حدیث پاک کی جاندے کہ بندہ اگر نیکی دا ارادہ کر گھنے صرف ارادہ دا او کو ارادے دا بھی ثواب مل دے بل جن لے نیکی کریں دے ادھر او ثواب تھی ملے کیونکہ او پہلے ارادہ کیتے ول انہیں نیکی کیتی ہے ارادے دا بھی ثواب دے نیکی دا بھی ثواب ਇਹਨੇ ਜੇ ਅੱਲੇ ਬੰਦਾ ਇਹਨੇ ਮੁਕਾਬਲੇ ਇਹਨੇ ਕੋ ਬੁਰਾਈ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰਨ ਦੇ ਦੋ ਕੋ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਬੁਰਾਈ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰਨ ਨਾਲ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਜੇ ਅੱਲੇ ਤੱਕ ਬੁਰਾਈ ਨਾ ਕਰੇ ਸੋ ਹੁਮਲੇ ਤੱਕ ਗੁਨਾਹ ਨਾ ਮਿਲ ਸੀ ਇਰਾਦਾ ਕਰਨ ਨਾਲ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਬੁਰਾਈ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤੇ ਵਲ ਤੁਸਾਂ ਬੁਰਾਈ ਦਾ ਇਰਾਦਾ ਖਤਮ ਕਰ ਦਿੱਤੇ ਦਾ ਵਲ ਵੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਕਿਹਾ ਤਾ ਫਰਮਾਇਆ ਸੁਭਾਨ ਕਿਉਂਕਿ ਤਾਂ ਬੁਰਾਈ ਕਿਤੇ ਕਹਿੰਦੀ ਲਿਯੁਫੀਹੁ ਕੁਜੂਰਹੁ ਵਯਜ਼ੀਦਹੁ ਮਿਨ ਫਜ਼ਲੀ ਸਮੀਨ ਇਹ ਬਹੁਤ ਵੱਡਾ ਟੌਪਿਕ ਹੈ ਮੈਂ ਪਹਿਲੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਲ ਦੇ ਮੁਤਾਬਕ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਨ ਲਜ਼ੀਨਾ ਯਤਲੂਨਾ ਕਿਤਾਬ ਅੱਲਾਹ ਇਹ ਖਤਮੇ ਤਿਲਾਵਤ ਹੈ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਮਹਿਫਲ ਹੈ ਇਹ ਅਜ਼ੀਮ ਮਹਿਫਲ ਬਾਬਰਕਤ ਮਹਿਫਲ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੀ ਤਿਲਾਵਤ ਮੁਕੰਮਲ ਥਈਏ ਉਹ ਤਿਲਾਵਤ ਮੁਕੰਮਲ ਕਰਨ ਦੀ ਖੁਸ਼ੀ ਵਿੱਚ ਅਸਾਂ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਆਪਸ ਵਿੱਚ ਮਿਲਜੁਲ ਕੇ ਬਹਿ ਕੇ ਅੱਲਾਹ ਦੀ ਯਾਦ ਵਿੱਚ ਇਹ ਮਹਿਫਲ ਮਨੇ ਦੇ ਪਏ ਹਨ ਦੁਆਏ ਮਾਲਕ ਬਾਰੀ ਤਾਲਾ ਸਾਡੀ ਇਹ ਮਹਿਫਲ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਇਹ ਮਹਿਫਲ ਨੂੰ ਕਬੂਲੀਅਤ ਦਾ ਦਰਜਾ ਅਤਾ ਫਰਮਾ ਕੇ ਸਾਕੂ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਤਾਲਾ ਸਾਡੇ ਹਾਲ ਦੇ ਅਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਹਾਲ ਦੇ ਇਹ ਮਸਤੀ ਦੇ ਹਾਲ ਦੇ تمام مسلمانہ دے حال دے عالم اسلام دے حال دے اللہ تبارک و تعالی اپنی نظر کرم فرمائے محترم سامعین اللہ تبارک و تعالی نے فرمایا کہ جڑے لوگ اللہ دی کتاب دی تلاوت کریں اے اللہ دی کتاب دی تلاوت اے بہت بڑا ثواب ہے حدیث پاک وچ
من قرأ من القرآن حرفا فله عشر حسنات جہا بندہ قرآن کریم دا ایک حرف پڑھتے اللہ تبارک و تعالیٰ اٹھار نے کیا عطا کرتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ الف لام را الف لام میم الف حرف میم حرف لام حرف اگر الف لام میم پرسوں دا الف دا الگ دانے کیا لام دا الگ دانے کیا میم دا الگ دانے کیا الف لام میم ایک حرف نہیں یہ لفظ ہے حرف دا مطلب اے ہوندے کہ جڑے ان دے وچ حروف ہونے ایک حرف دے بدلے اللہ تبارک و تعالیٰ دانے کیا عطا فرمائے اے تلاوت دا ثواب صرف اتنا ثواب نہیں بلکہ اللہ تبارک و تعالیٰ نے پیارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے من قرأ القرآن وصام رمضان حدیث پاک کے توجہ کرے سو من قرأ القرآن وصام رمضان یشفعان لہما عند اللہ تعالی جیڑا بندہ قرآن کریم کی تلاوت کرے ماہ رمضان المبارک دے روزے رکھے دیہ دوہے چیزاں قرآن کریم کی تلاوت ماہ رمضان المبارک دے روزے قیامت علی دی اللہ دی بارگاہ دے وچ حاضر تھی کہ عرض کرے سن اے مالک باری تعالی اے میرا بندہ ہے کیونکہ دنیا اینے میں کو اپنے لہذا اج میں اینے کو اپنے اور اللہ تبارک و تعالی نے اختیار بھی عطا فرمایا قرآن کو بھی اختیار ہو سی روزے کو بھی اختیار ہو سی یہ روزے میدان حشر دے وچ اللہ دی بارگاہ دے وچ حاضر تھی وسن اے مالک باری تعالی انہاں دا حساب نہ کرو بلکہ انہاں دے بارے سانے کرو پوچھو کیونکہ دنیا کی انہاں نے ساپو اپنے روزے رکھے نے ہن رات دا قرآن کریم دی تلاوت کرے نے ہن انہاں نے ساپو اپنائے سارے نال انہاں نے محبت کیتی ہے اج سارے واسطے لازمی ہے کہ اسا انہاں نال محبت کروں اور اے دوہے چیزاں اللہ دی بارگاہ دے کرو ہوں والے تک کی چنا جل تک ہوں بندے واسطے معافی نہ ممکن سن ہوں بندے دی سفارش نہ کرا گن سن ہوں والے تک اللہ دے اللہ دی بارگاہ دے وچ عرض کرے دے رہے سبحان اللہ اور اللہ تبارک و تعالی انہاں دی اے عرض قبول بھی فرما گن سی نا محترم سامین قرآن کریم دی تلاوت جڑی ہے اودا بہت بڑا ثواب ہے قرآن کریم دی تلاوت دے ایک ایک حرف دے بدلے اللہ تبارک و تعالی دا دا نیکی عطا سبحان اللہ سبحان اللہ حق بھی چاہیے کہ قرآن کریم کی تلاوت کروں اور تلاوت نال اپنے دل کو راضی کرنے کی کوشش کروں شاعر ہے دل جو مردہ ہو گیا اس کا علاج اے دل سارے جڑے مردہ تھے بدن ادھر علاج کیا ہے شاعر صاحب کو شعر کی زبانی دسو دے دل جو مردہ ہو گیا اس کا علاج روز قرآن کی تلاوت کیجئے روز قرآن کی تلاوت کیجئے یا نبی نظر عنایت کیجئے ہم حدیث پاک ہے چار حق بیان کیتے گئے سارے اوپر قرآن پاک دے چار حق بیان کیتے گئے تو صاحب بہتر جان دے
ਕਿ ਅਗਰ ਹਮਸਾਏ ਦੇ ਹਕੂਕ ਅਦਾ ਨਾ ਕਰੇ ਸੂ ਦਾ ਸਕਿਆ ਸੰਗੀ ਸੂ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਹਕੂਕ ਅਦਾ ਨਾ ਕਰੇ ਸੂ ਨਾ ਕਰੇ ਸੂ ਦਾ ਸਕਿਆ ਸੰਗੀ ਸੂ ਅਸਾਜ਼ਾ ਦੇ ਹਕੂਕ ਅਦਾ ਨਾ ਕਰੇ ਸਨ ਦਾ ਤੁਲਬਾ ਕਿਹੜੇ ਖਾਤੇ 'ਚ ਲਿਖੀ ਸਨ ਇਹ ਚੀਜ਼ ਕੁਛ ਬਿਹਤਰ ਜਾਣਦੇ ਨੇ ਇਵੇਂ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੇ ਵੀ ਕੁਝ ਹਕੂਕ ਹੈ ਸਭ ਕੁਛ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਉਹ ਹਕੂਕ ਅਸਾਂ ਅਦਾ ਨਾ ਕਰੇ ਸੂ ਦਾ ਸਕਿਆ ਦੇ ਖਾਤੇ 'ਚ ਸਭ ਕੁਛ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੇ ਕਿਆ ਹਕੂਕ ਹੈ ਪਹਿਲਾ ਹੱਕ ਇਹ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਉੱਤੇ ਈਮਾਨ ਘਿਰਨਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਉੱਤੇ ਈਮਾਨ ਘਿਰਨਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਜਿਸ ਲਈ ਅਸਾਂ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੇ ਈਮਾਨ ਘਿਰਨਾ ਸੂ ਤਾਂ ਸਾਡੀ ਰੂਹ ਜਿਹੜੀ ਹੈ ਪਾਕ ਥੀ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਨੇ ਸਿਰਫ ਈਮਾਨ ਘਿਰਨਾ ਹੋਣ ਨਾਲ ਸਾਡੀ ਰੂਹ ਪਾਕ ਥੀ ਕਿਉਂਕਿ ਰੂਹ ਜਿਹੜੀ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫੋਂ ਹੈ ਉਹ ਸਾਨੂੰ ਅਤਾ ਕਰਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਈਏ ਔਰ ਉਹਦੀ ਪਾਕੀ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਕੁਲਿ ਰੂਹੁ ਮਿਨ ਅਮਰਿ ਰੱਬੀ ਇਹ ਰੂਹ ਵੀ ਅੱਲਾਹ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਔਰ ਕੁਰਾਨ ਵੀ ਅੱਲਾਹ ਦਾ ਅਮਰ ਹੈ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੇ ਈਮਾਨ ਘਿਰਨਾ ਸੂ ਤਾਂ ਸਾਡੀ ਰੂਹ ਪਾਕ ਇਹ ਪਹਿਲਾ ਹੱਕ ਹੈ ਈਮਾਨ ਘਿਰਨਾ ਹੋਣਾ ਦੂਜਾ ਹੱਕ ਦੂਜਾ ਹੱਕ ਇਹ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਕੋ ਸਹੀ ਤਲਫਜ਼ ਨਾਲ ਉਹਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਨਾ ਸਭ ਕੁਛ ਸਿੱਖਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਸਹੀ ਤਲਫਜ਼ ਦੇ ਨਾਲ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੀ ਤਿਲਾਵਤ ਸਿੱਖਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੀ ਤਿਲਾਵਤ ਸਿੱਖ ਗਿਨਸੂ ਦਵਲ ਸਾਡਾ ਦਿਲ ਪਾਕ ਸਾਡਾ ਮਨ ਪਾਕ ਥੀ ਗਸੀ ਜਿਹੜੇ ਮਨ ਪਾਕ ਥੀ ਗਸੀ ਵਲ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਵੀ ਥੀ ਗਸੀ ਔਰ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰੇਂਦੇ ਉਹ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਦਾ ਕੁਰਬ ਹਾਸਲ ਕਰੇਂਦੇ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے مسلمانوں قرآن کریم کی تلاوت کرتے کرو قرآن کریم کی تلاوت کرتے کرو اتلو القرآن وضحو تلاوت کرتے کرو تے مر رونے کرو قرآن کریم کی تلاوت کر کے پڑھ کے رونے کی کوشش کرتے کرو فعلم تب کو اگر رو نہ سکو دول کیا کتا کرو تبا کو رونے والی شکل بنا کرتے کرو ਰੋਣ ਵਾਲੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਕੇ ਦੇਖੋ ਪਹਿਲੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਰੋਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਰੋ ਅਗਰ ਹੰਝੂ ਨਾ ਆਵੇ ਸਾਡਾ ਦਿਲ ਮੁਰਦਾ ਥੀ ਗਿਆ ਹੋਵੇ ਸਾਡੇ ਅੱਖੀ ਹੰਝੂ ਦੀ ਕਤਾਰਾ ਨਾ ਭੇਜਣ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦਵਲ ਕਿਆ ਕਰੋ ਰੋਣ ਵਾਲੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਕਰੋ ਹਜ਼ਰਤ ਦਾਤਾ ਗੰਜ ਬਖਸ਼ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਅਗਰ ਰੋਣ ਵਾਲੀ ਸ਼ਕਲ ਵੀ ਬਣਾਉ ਮਨ ਵੀ ਰੋਣ ਨਾ ਆਵੇ ਦਵਲ ਨਾ ਫਰਮੇ ਨੇ ਕਿ ਆਪਣੇ ਮੁਕੱਦਰ ਦੇ ਰਹੋ ਆਪਣੇ ਨਸੀਬ ਦੇ ਰਹੋ ਕਿ ਸਾਰਾ ਅਸਾਂ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਹੈ ਤੇ ਵਲ ਵੀ ਸਾਡੀ ਇਹ ਹਾਲ ਹੈ ਇਹ ਹੈ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦਾ ਦੂਜਾ ਕਿ ਜੇ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰੇ ਸੂ ਤਾਂ ਸਾਡਾ ਮਨ ਜਿਹੜਾ ਪਾਕ ਥੀ ਗਿਆ ਸਾਡਾ ਜਿਸਮ ਪਾਕ ਥੀ ਗਿਆ ਸੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਤਲਵਾਰ ਖਿੰਨ ਕੇ ਆਪਣੀ ਭੇਡ ਦੇ ਘਰ ਗਏ ਔਰ ਉਹਨਾਂ ਕੋ ਕਹੀਂ ਦੱਸਿਆ ਕਿ ਭੇਡ ਤੁਹਾਡੀ ਮੁਸਲਮਾਨ ਥੀ ਗਈ ਹੈ ਤਲਵਾਰ ਚਾਤੋ ਨੇ ਤਲਵਾਰ ਨੂੰ ਨਿਆਂ ਵਿੱਚੋਂ ਕੱਢਿਓ ਨੇ ਤੇਜ਼ ਕਿਤੋਂ ਨੇ ਤੇਜ਼ ਕਰਕੇ ਵਿਧ ਪਏ ਹਨ ਭੇਡ ਦੇ ਘਰ ਈ ਇਰਾਦੇ ਨਾਲ ਕਿ ਮੈਂ ਵਿਹਨੇ ਹੀ ਭੇਡ ਦੀ ਗਰਦਨ ਕਲਮ ਕਰ ਦੇਸਾਂ ਉਹ ਖਤਮ ਕਰ ਦੇਸਾਂ ਉਹ ਕਿਉਂ ਮੁਸਲਮਾਨ ਥਈਏ ਜਿਹਲੇ ਵਿਹਨੇ ਅੰਦਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਯਾਸੀਨ ਵਲ ਕੁਰਾਨ ਵਲ ਹਕੀਮ ਇਨਕ ਲਮਿਨ ਅਲ ਮੁਰਸਲੀਨ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਰੁਕ ਵੇਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਵਜੇ ਦੇ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ ਜੋ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਨਾ ਰੁਕ ਵੇਨੇ ਔਰ ਉਹ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਕਰ ਲਾ ਕੇ ਸੁਣਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਉਹਨੂੰ ਕੰਨੇ ਤਿਲਾਵਤ ਆਉਂਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੀ ਜਿਹੜੀ ਬਹਿਨ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹ ਉਠਾਉਂਦੀ ਦਿਲ ਸਾਫ਼ ਥੀ ਦਿਲ ਸਾਫ਼ ਥੀ ਪਈ ਹੁੰਦੀ ਵਲ ਤਲਵਾਰ ਕੋ ਸਟੇ ਨੇ ਚਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕੇ ਨੇ ਭੇਣ ਪੁੱਛਦੀ ਹੈ ਕੌਣ ਪਰ ਮੇਰਨ ਮੈਂ ਉਮਰ ਹਾਂ ਭੇਣ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲਦੀ ਕਿਉਂਕਿ ਉਹਨੂੰ ਪਹਿਲੇ ਕਹੀਂ ਦੱਸਦੇ ਕਿ ਤੋ ਕੁਮਾਰ ਹੁੰਦਾ ਪਏ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲਦੀ ਅੱਜ ਇਹ ਕਿ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲਦੀ ਤੁਸੀਂ ਗੁੱਸੇ ਚ ਵੇ ਅਰਜ਼ ਕਰੇ ਨੇ ਕਿ ਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੋ ਤਾਂ ਮੈਂ ਗੁੱਸੇ 'ਚ ਕਹਿ ਨਹੀਂ ਭੇਣ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲੇ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਹੁਕਮ ਕਰੇ ਨੇ ਕਿ ਇਹ ਮੇਰੀ ਭੇਣ ਜਿਹੜੀ ਤਿਲਾਵਤ ਕਰੇ ਦੀ ਪਹਿਲੇ ਕੋਲ ਗੱਲ ਸੁਣਾ ਤਿਲਾਵਤ ਸੁਣੇ ਦੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੀ ਮਹਿਲ ਲੈਂਦੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਚਾਸ਼ਨੀ ਵੱਧਦੀ ਹੈ ਮਲ ਪਰ ਮੇਰੇ ਕਿ ਇਹ ਮੇਰੀ ਭੇਣ ਆਇਆ ਤਾਂ ਮੈਂ ਬੇ ਇਰਾਦੇ ਨਾਲ ਪਰ ਮੇਰਾ ਇਰਾਦਾ ਤਬਦੀਲ ਠੀਕ ਹੈ ਲਿਆਦਾ ਹੁਣ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਤੂੰ ਪੜ੍ਹਦੀ ਪਈ ਹੈ ਇਹੋ ਮੈਨੂੰ ਵੀ ਸਿਖਾ ਚਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਤਿਲਾਵਤ ਕੌਣ ਕਰੇ ਦੀ ਪਈ ਹੈ ਤਿਲਾਵਤ ਮੈਂ ਕੋ ਵੀ ਸਿਖਾ ਚਾ ਉਹ ਤਿਲਾਵਤ ਕਰੇ ਦੀ ਹੈ ਉਹ ਤਿਲਾਵਤ ਸਿੱਖ ਦੇ ਵਲ ਅਰਜ਼ ਕਰੇ ਨੇ ਕਿ ਇਵੇਂ ਕਰ ਕਿ ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਥੇ ਜਿਹੜਾ ਤੂੰ ਤਿਲਾਵਤ ਕਰੇ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਇਵੇਂ ਕਰ ਮੈਂ ਕੋ ਵੀ ਉਹ ਕਮਲੀ ਵਾਲੇ ਕੋ ਭੇਜ ਦੇ ਜਿਲ ਉਹਨਾਂ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਆਸ ਰਸਮ ਬਾਰਗਾਹ ਪੇਸ਼ ਦਿਨ ਅਰਜ਼ ਕਰੇ ਨੇ ਕਿ ਐ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸਹਾਬੇ ਕਰਾਮ ਪਰੇਸ਼ਾਨ ਥੀ ਵਰਨ ਕਿ ਉਮਰ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਦੇ ਕਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕੋਈ ਬਰਸਨਾ ਨਾ ਹੋਵੇ ਤਮਾਮ ਸਹਾਬਾ ਆਜ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਹਲਕਾ ਬੜਾ ਗਿੰਨੇ ਕਿ ਕਹੀਂ ਨੁਕਸਾਨ ਨਾ ਦੇਵੇ ਲੇਕਿਨ ਫਰਮੇ ਨੇ ਕਿ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੈਂ ਕਿ ਖਤਰ
خطرناک ارادے نال نہیں آیا بلکہ میں تواڈے گزرت بستا عرض کرنا کیا ہے یا رسول اللہ اے قبلی والے آقا دیکھو بھی یہ کلمہ پڑھا یہ تلاوت قرآن پاک کا جل ماں تلاوت کرن والی ہوئے دول حضرت امام حسین نیزے دی نوک دے وی قرآن کریم سبحان اللہ سر گردن تو کٹ ویندے لیکن سر دے وچوں زبان دے وچوں تلاوت دی آواز جاتی ہے کیا وجہ ہے یہ واسطے کہ انہاں دے من دے وچ تلاوت سمجھ ہوئی ہے حضور اس بات ایران پیر شیخ عبد القادر جیلانی جس سے پیدا تھے نا 15 سپارے انہاں کو زبان یاد ہے تلاوت کرے نا قرآن کریم کی تلاوت کرنے تلاوت کے اثر کی وجہ تو انہوں کا من بھی پاک تھدا رہ گئے انہوں کا پیٹ پلنے والا بچہ بھی پاک تھدا رہ گئے اور جل پیدا کرنا قرآن کریم کو مفاہیم نال مطالب نال سمجھن دی کوشش کرو اے قرآن کریم دا طریقہ حق ہے کیوں ہی واسطے کہ جب تک اسا ان کو سمجھ سونا تا اسا ان کو فائدہ دسے جا سکے اسا سارے ان پڑھ بندے میرے سمے سارے کول بل آوے نے سب کو نہیں پتہ ہوندا کہ کیندے نام دے لوگ کوشش کرے نے او بندے کو پڑھواں او کو بندے پڑھواں جڑے جاننے والے انہاں کو پڑھواں تاکہ سب کو پتہ لگے کہ سارے واسطے اچھی خبر ہے بری خبر ہے پھر تھوڑا ہے یا زیادہ ہے کوشش کرے نے نا کہ کیا سارے نام دا کیڑا ہے کتنی دل لے جڑے نہیں پڑھن والے او پڑھن والے کول وینے کیونکہ تا سارے ایک تجسس ہوندے اسا چاہنے ہیں کہ جلدی جلدی او تجسس سارا ختم تھیوے دور تھیوے سب کو پتہ لگے اسا سکھ دسا گنو یا اسا پریشانی دے عالم وچ چلے ونی پڑھاون دی کوشش کرے نے کئی کرو دا اے جڑا میسج سارے کول ہے قران کریم اللہ تبارک و تعالی دی طرفوں اے بھی سارے واسطے ایک پیغام ہے ساری زبان وچ بھاویں کہ نہیں لیکن سب کو کوشش کرنی چاہیے کہ ایکو بھی اسا پڑھوں ای زبان کو بھی سمجھوں اور ایں دے اوپر عمل کرن دی کوشش کروں اے ہے قران کریم دا طریقہ چوتھا تے آخری حق جڑا ہے او اے ہے حدیث پاک اچ کہ قران کریم کو پڑھو تو پڑھن تو بعد او کو اگے پڑھاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القران فعلمه تو نے جو بہتر او ہے جڑا قران کریم پڑھے تے جو پڑھا اے قران کریم دے چار حق لہذا ماشاءاللہ تساں سارے مبارک باد دے مستحق ہوئے ای اہل علاقہ ای اہل محلہ کہ تسا مسجد بڑھائیے یہ مسجد کو آباد کیتے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ دعا ہے کہ رمضان شریف دے وچ تے محفل دے مسجد دی آباد رہیے انشاءاللہ پورا سال اس سارے دے دل کو آباد کرن دی کوشش کریں انہاں یہ مسجد دے آباد کرن دے نال نال قران کریم دی تلاوت وی شروع کرے سن بال پڑھ سن صحیح انہاں کو پڑھے تو وی صحیح یہ اے کم جڑا ہے جاری ہو سارے اللہ تبارک و تعالی کی بارگاہ میں دعا ہے کہ مالک کے نام میری تھوڑی ہاتھ میں فرمائے اور اے وقت اے مبارک اوقات جڑے انہاں دے مبارک لمحات دے جڑے برکات ان فیوز ہیں اللہ تبارک و تعالی سب کو عطا فرماوے ساری بگڑی بہتر فرماوے ساری دنیا ہی بہتر فرماوے ساری آخرت بہتر فرماوے آمین درود سلام پڑھ گئے دارو سلام محشر میں بخشا گیا دیکھا جس کو ابرے کرم چھا گیا رخ جدھر ہو گیا زندگی پا گیا جس طرف اٹھ گئی دم میں
لاکھوں سلام شمع بزم ہدایا پیلا لاکھوں سلام نام کان کی جبی بہر سجدہ جھکے رفعت منزل عرش اعلی جھکے عظمت قبلہ دین و دنیا جھکے جن کے سجدے کو محراب کعبہ جھکے ان باؤں کی لطافت پیلا لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پیلا لاکھوں سلام شمع بزم ہدایت پیلا لاکھوں سلام السلام اقبالی کملی دعا فرمائیں.